السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. إذ تصعدون ولا تلوون على أحد والرسول يدعوكم في أخراكم فأثابكم غما بغم لكي لا تحزنوا على ما فاتكم ولا ما أصابكم والله خبير بما تعملون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم، گوں وتی مزن و کسان و گوں وتی راجی ڈبہ و ذمہ واریاں و احساس و مارشت، امت مسلمہ ءِ باری انت کہ ہم اہل کتاب ءِ جاہ ءَ بگی، ہم آ وقت ءِ زوراکیں سلطنت و بادشاہیانی جاگہ ءَ بگی و جہان ءَ را ہنچیں نوکیں ٹیکی و سوغاتے بدنت کہ آئی دنیا آباد ببیت و آخرتی وژنود، کہ چہ وتی دنیا ءَ وتی آخرت ءَ آباد۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مکہ مکرمہ ءِ 13 سال ءِ جہد و محنت ءَ وقتی کہ سر و شاہ کشت و مدینہ طیبہ ءَ ہنکینی گپت و اوس و خزرج، اللہ رب العزت ءَ وتی رسول ءِ خدمت ءِ خاطرا وتی رسول ءِ دربار ءَ و درگاہ ءَ دیم دات و اے دوئیں قومان ءَ چہ قرنانی و سالانی پت کشتگی ءَ اللہ رب العزت ءَ یکیں کمکیں وقتی ءِ تہا در کرت و شیر و شکر کرت و دوست و دزبرادر کرت، غم و غموار کرت و اے دوئیں ٹپی ئیں راج و قومانی اللہ رب العزت ءَ کوپگانی سرا جہان ءِ نوکیں نظام ءِ بار و بڈ ہنچو سبک کرت کہ آیاں ہچی نہ مارت، آیاں ہرچ بیمے و بیہارے قبول کرت۔ آیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم و مسلمانانی پناہ دیگا کل دنیا ءِ جنگ ءِ دیم وتی گورا گردینت، دنیا ءِ دیمش داشت۔ بلے ما دیست کہ ہجرت ءِ سیومی سال کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت ہم اہت و مدینہ منورہ ءَ جہمنند بوت و چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آیگا تنکہ بدر ءَ پدا تا احد ءَ اے 3 سال ءِ مدت ءِ تہا ما ہمے دیست کہ مدینہ طیبہ ءِ تہا یک کاروانے، یک قافلہ، یک رمبے و جماعتے ہنچیں ہم جوڑ بو کہ مسلمان نہ اتن، بلے مسلمانانی صف و ریزگانی تہا گون اتن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیوان ہم گون اتن۔ اے مبارکیں دانکان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گنا پہ وتی گوشانش اشکت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ماہ مبارکیں چہرہ ہم آیانی دیما ات، لیکن آ ہچ کس۔ شیخ سعدی شعرے گا کہ ہور وتی پیما گواریت، بلے ہر زمینے چہ اے ہورا فصل نہ۔ منافق اتن چہ ہمایاں کہ آیاں ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں دیوان و درگاہ دیست و ایمانش قبول نہ۔ وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ احد جنگا چہ میدانا، پہ میدانا روگا ات، چہ لوگ و جاگہاں صحابہ کرام چہ مدینہ منورہ درآیگا اتاں پہ احد جنگجاہا۔ گڑا آ مردمان کہ اصل کفر آیانی دلانی تہا جہمنند ات، بلے پہ مجبوری وترا مسلمانش پیش داشت ات، اولی شرارت و اولی پلیتیں گام ہمایانی چست کہ نیمراہا 300 مردم چہ لشکرا سست و جدا بوت کہ ما نیائیں۔ 300 مردم کمکیں ہبرے نہ۔ 1000 نفرے لشکر تہا 300 کہ درا پشکپت 700۔ بلے آ ہم وتی جاہا آئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم و لشکر و مسلمانانی و اے چیزانی سر انکریں اثرے دور نہ دا کہ مردم بگوشی باریں چی بی۔ بلے اے حقیقت ظاہر بوت، انچو کہ قرآن پاک ما شما گوستگیں درسانی تہا دی کہ تاکہ اللہ بگیشینیت کہ کئے چی انت و کئے چی، ہما چیز گیشت۔ اے 300 مردم شمئے ہمراہ نہ۔ اے دل ءِ تہا اشانی ءَ چی ہست؟ مروچی ہما دل ءِ تہا اشانی حال و واقعات درشان بوتن ڈنا۔ بلے ادا جنگجاہ ءَ وقتی کہ 50 نفری یک رمبے نادینگ بوت، یک کردے مردم نادینگ بوت، کوہ ءِ سرا و آیاں گوشگ بوت کہ ہچ حالتے ایر مکپے۔ تا من رسول اللہ صلی اللہ علیہ وسلم شمارا ایر کپگ نہ گوشتا، ہر چی ببیت ایر مکپے۔ بلے خبرش پروشت۔ رندا نوں چے اہت مسلمانانی سرا؟ آئی گرانتریں ندارہ ہمے آیت ءِ تہا بیان۔ اذ تصعدون، ہما دمانا یاد کنیت او رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جان ندر کنوکیں ہمراہاں کہ چہ تنگیں دمانے شمئے سرا ات کہ شما ہر کسے سر وت تچان اتیت۔ یکی سر کپگائیں، یکی ایر کپگائیں، یکی اے طرف در رو، یکی آنگو در رو۔ ولا تلوون علی احد، ہچ چک نہ جنے تو پشتا نہ چاری یکی کہ باریں چی بوت و چی۔ ہر کس وتی ساہ سرا بار انت و تگی زرتگ انت پہ یک گورے بو۔ والرسول یدعوکم فی اخراکم، رسول شمارا توار بر جنگ ءَ۔ پشتا گو خدائے بندے کجا روگا ئے؟ اللہ رسول ادا ایں، شمارا توار ایں۔ بلے اے وقتی شما نہ خدائے رسول پجا آورت و نہ دگہ چیزے، شمئے سرا ہمیں قدر بازار و میدان تنگ ات۔ فاثابکم غما بغم، اللہ رب العزت ادا شمارا نقدیں مز ہمے دا کہ شمارا چک پہ چکیں غمے اللہ سرا دور دا۔ کہ اے وقتی پہ شما شمئے وتی جندے ساہ یک قیمتی تریں چیزے جوڑ بوت کہ چو ببیت کہ کافر زہمی شمارا ملگ۔ و اے حالت شمئے سرا پمشا آرگ بوت کہ لکی لا تحزنوا علی ما فاتکم، تاکہ شمارا ملور مکنت ہما چیزے کہ چہ شمئے دستا دراتک کہ اول و شما لشکر کلیں مال و اسباب رپت و جم کرتنت، یعنی مال و اسباب اللہ غنیمت کرت و شمئے دستا داتنت۔ بلے وقتی کہ جنگ لیب چہ شمئے دستا دراتک و مشرکانی دستا کپت، شما چہ میدانا دراتک، گڑا آ مال ہم چہ شمئے دستا دراتک۔ ولا ما اصابکم، و تاکہ شما وتی آ ٹپاں ہم بے حال بکنے کہ شما یک قسمے شکستے شمئے سرا آ۔ آ چیز کہ شما لوٹتا تو شما آئی سرا دلمانگ اتت، آ پیم نہ بوت۔ واللہ خبیر بما تعملون۔ اللہ ذات شریا و سرپوریا سرپدیں، معلومیں، خبرداریں شمئے کرتگیں کار۔ شمئے ہچ چیزے چہ اللہ ءَ چیر نہ انت و اللہ رب العزت ءِ ذات شمئے ہر یک عملی ءَ سہی و معلوم انت کہ چہ شما کے چی نیتے داشت۔ آ 300 نفر کہ برترتنت و بہانہ اش ہمے کرت کہ نا بابا، اے و خودکشی، اے جنگے نہیں، آیانی نیت چی ات؟ اللہ باخبر۔ شما ہرکہ ہرکہ بوتے تو اللہ رسول ءِ فرمان شما پروشت، کوہش یلہ دات و ایر کپت چہ سنگر و چہ پاسگاہ۔ ادا شمئے نیت چی ات؟ اشاں ہم اللہ سہی و معلوم انت۔ و آ مردماں کہ وتی پاد مہ کرت و سنگرش داشت و وترش پہ کوش دات، آیان نیت چی ات؟ آیان ہم اللہ کلیں چیزاں باخبر۔ تو مطلب اشیں کہ اے حالت شمئے سرا کہ آہت، اے تنگی و ترشپی، اے پہ ہمے خاطرا ات کہ نہ شمارا مال غنیمت ءِ چہ دستا روگ ءِ بژنے و افسوزے سرا برسی و نہ اے بمارت کہ ما چنکہ شکست وا، مئے چنکہ مردم، مئے عزیز، مئے دوست شہید بوتن، چی چہ مئے دستا شت۔ یعنی شمارا ہنچیں غمیتا مبتلا کو اللہ پاک کہ چہ اے تمام غماں یک حسابی مستر و گرانتریں غمے ات۔ بلے پدا اللہ رب العزت شمئے طرف رجوع کرت و آؤکیں انشاءاللہ آیت تہا، دیمے آیت تہا اے قصہ گیشتر بحث و حقیقت من شمئے دیما کیت انشاءاللہ۔ و اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و ہرچی کہ عرض کنگ بوت، اللہ رب العزت شانا وتی بارگاہ قبول کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.